ناورست تماشاوان هجا بولتنا ساعت 6 ایواری از جوار پیشکش کم ده دست پیک ده گرینگترین سرنوچه. لباجاروک تربسبی روژاوای کردستان تقینک رودا ده انجام ده زیان جانی و مادی هبون. خلوصیا کار دبیجه جبینا ترکیه و امریکا دربار نفچه آرام ده ارینینه. نرینا امریکی خواستن نفچه مسافتا مترسیا خلک روژاوای کردستان جه دوباره سیناریوی عفرین رهیه و بانگا هریمکا اوله دبن سرپرشتی امریکا ده دکن. در دورا 2 سال و 5 حیوانه و فؤاد ابراهیم جعالی پیده و رواندیه و تانها تو آگاهی لسر وی توننه. دوباره سلاف لباجاروک تربسبی سر باجار قامشلو ی روژاوای کردستان تقینک هاتا رودان ده انجام ده هجمار قربانی کتن. جدرین خوجهی جناوا باجار تربسبی ی روژاوای کردستان راگهاندن کوئیرو د مجمیر 11 سبه تقینک بریا اتومبیلک بمباکری لنزیکی ناوند برید هاتا رودان. هر لگوری همان جداران اشکره کرنه که ده انجام وی تقینه ده وکو آمارین دستپیکی تانها 3 زاروک جیک مالبات جیانا خواه جه دستانه. وزیر بارافانی ترکیه دبیجه کو گوتوبیجی ناوبر ترکیه و امریکا درباره آواکرنا نافچه آرام گلک ارینینه و ترکیه و اپراسیون لشکری لروجالات چم فرات انجام بده. خلوصی اکار وزیر بارافانی ترکیه راگهاند که امریکا جمترسی و داخوازین ترکیه تگشتیه و جوین ناوبر هر دو آلیان ده بردوامن. وزیر بارافانی ترکیه گوت که آمدکارین ارتشا ترکیه جبو انجام دان اپراسیون لشکری به داوی هاتنه و انقره ji Washington را گوتیه که ترکیه دخوازه به هماهنگی لگل امریکا در رجحانات چم فراتê de کار بکه. جالیخوفا عمر چلیک بردفک پارتیا داد و گشپیدان AKP راگهاند که ترکیه به تنه خوا دکاره هرم اوله لروجاوای کردستان دامزرینه. بردفکه پارتیا داد و گشپیدان یا ترکیه دبیجه ولاتی وی بتنا خواه دکاری نافچه آرام یا کو بریاره لروشالات چم فراتی وردا مزراندن آوا بکه. دوه سیشم عمر چلیک بردفکه پارتیا داد و گشپیدان ترکیه دو کنگرکی روش نموانی داراگهاند که ترکیه رجده لسر آوا کرنا نافچه آرام لروشالات چم فراتی به هفکاری و هماهنگی لگل امریکا بمرجه که او نافچه بین سرپرشتیاوی دبه. اروها چلیک داخویا کرن که اگر امریکا سیاست مجول کرنه و در باسبونا دمی بکار بینه دوی دمه ده ترکیه بتنا خواه و نافچه آوا بکه و کارین ترکیه هیا و بخواه نافچه آوا بکه. همان برپرس ترکی دا زانی جی که ولات ویجه دست پیکه و رجده و بزلالی دبیجه و بهمو شیویان چه بریا دیالوگی بیان جی بریا لشکری به و اولهیان نتویا ترکی به پاریز و بروانی دبرده بکه و تجاری لهم برگه فیلن لسر اولهیا و بیدنگ نامینه. بردفکه پارتیا داد و گشپیدان گوجی که ترکیه چاوره هلوستک ارینیه جعالیه امریکای و تکس کر که روشا روشالات چم فراتیانها جه ترکیه را بویه پرزگریک اولهی و نشتیمانی. دوی کنگره روژنموانی ده چلیک بالکشاند سرویه که جی که آمدکاری و پینگاوین جدی درباری انجامدان اپراسیون لشکری لسر روشالات چم فراتی بداوی بویه و گهشتیه قوناغا خویا داویه. روز به روز ولات ترکیه گفخارین خوین لدیجی روشالات چم فرات گورتر دکه هری داوی جی دو رجب طیب اردوغان سروک ترکیه ده کنگره بالیوزین ترکیه راگهاند که پشتی ججنا قربانه او اپراسیون خویا لشکری لسر روشالات چم فرات انجام بدن و گوت و پینگاوین وان درباری وی دوره و در باسی قوناغ کنو ببد ده مکانیزیک ده به کوان پینگاوان اشکره بکه. لگور نوچین مدیایی ترکیه وزارت نافخویا ترکیه فرمان که تایبت که بناو فرمان سفر برلکه جه سازی و دزگهن فرمی ین لباجار و باجاروکن هفسینور لگل روژاوای کردستان راگهاندیه.
وزارتا نافخویا ترکیه جبو اگرا انجامدان اپراسیونا لشکری لروشالات چم فرات سفر برلک را گهانده لگوری نوچه مدیای ترکیه وزارتا نافخویا ترکیه فرمانه که تایبت کو بناوی فرمانه سفر برلکه جه سازی و دزگه فرمیین لباجار و باجاروکین هفسینوری لگل روژاوای کردستانی را گهانده لگور فرمانه وزارتا نافخویا ترکیه دزگهن اسایشی قایم مقام باجیروانی جه اپراسیونا لشکری ترکی لسر روشالات چم فرات هاتن آگه دار کرن داخواز جوان هاتیه کرن که دیفچونه که لسر درفت و پیوستین خواه جبو اگره اپراسیونی بکن و خو آمده بکن. اجانس سپوتنیک روسی لسر زار جیدره که لشکری ترکی اشکره کربو که لگوری آمده کاریان و لگوری کوپلان جیره هاتیه دارشتن ارتشا ترکی و اپراسیونا لشکری لروشالات چم فراته پشتی ججنا قربانی انجام بده. روها جدرا لشکری دا زانیجی کو اگر هیا او اپراسیونا لشکری جنشکی و وره انجام دان جبر دمی انجام دانا ایریشه به پیشهاته و گوهرتنا و گریدایه. جالی خواه جی روزنامه واشنطن پست امریکی را گهانده کو امریکا داوین هولا خواه جبو رازی کرنا ترکیه انجام دا. دوی هولی ده امریکا پیشنیار کر کو دریجاهی نافچه آرام لروشالات چم فراته 140 کیلومتر با و برفرهیاوی 15 کیلومتر با. لی ترکیه پیشنیار امریکا رد کرد و ترکیه روش ده لسر انجام دانا اپراسیونا لشکری. اروها ده پیشنیار امریکی ده هاتو بو کوچکدارین سر به پیاده و لسر سینور نامینن. دورین هفبشین امریکی و ترکی و ورنه انجام دان. لی ترکیه تکزی لسر نرازیبونه کرو گوت اوه نافچه آرام به برفرهی 32 کیلومتر آوا بکه. و که روزنامه امریکی اشکره کریه که ترکیه دخوازه ده نافچه آرام ده دورین تایبت به پنابران هبه تاکو پنابرین سورین کل ترکیه دمینن لوان دوران بجی ببن. هفدم گوربونا گفخوارن ترکیه درباره انجامدان اپراسیون لشکری لسر روجالات چم فرات ارتشا ترکیه کاروانک لشکری ریکر سر سینور روجاوای کردستان ده دان ایواره ارتشا ترکیه کاروانک لشکری نو کجه هجمارک لشکر و هزین کماندوس و هجمارک زیرپوش و تقامنیان پیک دهات جباجار روحایی ترکیه ریکر سر سینور کوبانی روجاوای کردستان افزیده بونا هزین لشکری ین ترکیه لسر سینور روجاوای کردستان ده چارچوبای آمدکارین پیک آنینا اپراسیون لشکری یا ترکی لدیجی روج حالات چم فراته لروجاوای کردستان تی. درباره گفن ترکیه و پیک آنینا اپراسیون لشکری لروج حالات فراته لروجاوای کردستان خلک باجار حسک نرینین خو درباره و مجارده ددن خویا کرن و بانگا هرم اوله دبن سرپرشتیا هزین امریکی ده دکن. باوری آمد ترکیه وان ضغوطات عدکه ادبکی خواستر خواست بک سر مثلا صاروخ خونی اوی اس 400 گوج روسیا نی و تید او ناکوکیا نابینوی امریکا در باس و او دخوازه يعني وقت بيجي دقتك سر خوراك وان قفاد دج بو تشنا قسنجك ايش خو تركيا جبريا دوس على حياه ايروديد بيز منطقه امن شيك مؤزيد يعني دخوازه ولو حلفك دولي خور شيك جو منطقه امن شيك ابو خو تركي تاني نكاري بكاري تركي هدفي وي رئيسي تشتي قد خوازه بك هي انه اكبر مكاسب منطقيه بحققينه وبراستي او ناخوازه يعني بيديل سر سينوري ويبي شخور اعتبار دك انه تهديدك جيري نابج انه ملتك كرد حقي وانق وولادك شخور افابكن نانا او قريدن وجودا كردال فيدا بقى تشتيق الجموان موجود القنديلي براسي اللقور خندنا ميج مشهد سياسي دي ايرود وبتهايبت لسر قفي تركي اردوغان لسر مناطق كردي لفيدري از دبیجم قی قفی ترکی و چلو بجبرگ دي جانب هنه یک جي پر وعودات لجم ملتي خو داخلياوي وقعوداتي ملتي وير هنه تجن هنه دخوازه بيتر لحفظ ماء الوجه لجم ملتي خو جانبي دا رسائلنا دورتاوي وامريكانا هنه دخوازه ام بلكي نمتعارفه للجميع لكن اورتاوان اوجب فيهم بكن رسائلنا اورتاوان دخوازه سقف مطالب اخوان لجم امريكانا بلندك والله لغور تشتغل برشا ام دبينن كو امريكا د هري منافچين كردي دي هجر اتفاقك ريكفتنك اورتاوان
بشێوەیەکی نەهێنی دۆرتا ترکا و ئەمریکا هەبێ ممکنە بە ئەمریکانە ڕێ دەرباس بن ئەما ترک لە حالێ خوا و چیرۆکە عەفرینێ دووبارە ببێ ناکەم سەرێمێ و ئەس دبێژم چێنابێ وێ نەسەرکەفتی بێ لێ دەبێ بە ئەمریکانە ڕێ بەهێزێ ناودەوڵەتی ڕێ دەرباس بن وەک ناوچەیەکە ئارام بەلێ ئەمژی وێ ناوچەیە ئارام دخوازن لێ نەبێ سەرپەرشتیا ترکان ئەم دخوازن بە سەرپەرشتیا ئەمریکا و هێزێ ناودەوڵەت لە کامپا دومی زیادهۆکê ya penaberên Rojavayê Kurdistanê penaber behsa herêma ewleh û gefên Tirkiye dikin û metirsiya xwe ji dubara sînaroya Efrînê re tînin ziman. وەک هەمی ناوچەین ئارام یە مناطقê şer û ew têda nexweşî têda me hemiya bihîstiye me hemiya dîtiye herî durist ya herî baş bin serperiştiya hêzek navdewletî yan hin jêrbijin Quwat Hefs Dewlî ye wek dîtir jî wek nêrîna Emerîkî dixwazin navçe mesafeta 4 kilometre 5 kilometre hatta çiqas gelek hatta 7 kilometre bin ew bihtir ew nêrîne ew nazira nîzik nêrîna Kurdana û cî di li rehetiye ji ber ku ev tedexula Tirkî zor yani zêdetir nekeve Rojava da bihtir cî di li rehetiye û bihtir cî sahbîniye cî dikare bêje inu wê aramî ji dil têde çêbe Tirkî daxwaza wê marûf her kesî dizane ew dixwaze alaya xwe têde hil bide hilke û tehdaya wî ya paşarojê bihtir wê ser mustaqbilê Kurdî û qadiya Kurdî hebe Ez wekî pêşmergeyê Rojava bi navê pêşmergê Rojava Hemê bêje dixwaze hizbûna Hebîbê yek ber pêşmergeyê Rojava bi dexilê Rojava danê û motivê amin çêbin û bila karîsta Efrîn dubarê nebit ya Şingalê keserek wek Kerkûkî jî û dixwazin texalûf ya çêbin û motiveyekî amin û aram û azadî bijîn ام منطقه امن وكو تركي دخوازي ام نبيرنا براستي اشتياحات تركيا ام نبيرنا سر ملتي مسار شعبي كردستاني كشتن شبي ويران كرين شبي تالان شبي حجر شبي وكو تجربه عفيني وري سرما ام نبيرنا ام ضد اشتياحات تركيا سر رجاوي كردستاني ام خوازن منطقه امن درس بي افاكرن بالرئه امريكا برا التحالف الدولي وابمنتي ما جي خدا ازاد به ومنطقه امن به تمشكلينا بس ام ضد اجتياح تركينا سرو شعبي كردستان المنطقه ام تخازن وقلتي كرد ببيك وتركينا كفي سويدا لكن منطقه كردستان تخازن منطقه امن شبه تحالف وامريكا نهلنجو بكمنا في منطقة كرديدا ومتفاعل بيشمرقة ويكيتي بي ويا باكيجي حمد السبلة دسيوا بيك ورزقا كرين منافازن كو وكب عفريني اللي وري وكافرين اللي وري تبدا بديس الدرك كافنجي وكشتي شيبي وكرابر ببن متفاعل منطقة من شيبي بله تماشافان هجال سر و مجاره از برای خو بدم میوان خو برای سیامند حجو سروک شپلا پیشاروجا کرد ل سوریه دا باش برای سیامند امیج جوینا داویه یا امریکا و ترکیه دست بکن دبیجن تدا هاتیه کو او کوریدور که آشتی ممر سلام دا مزرینن اف ناف نو هاتیه هوله و چاوا دنرخینن او ده برجواندیا که دبه وەکەوەگۆ خواتکە ئیرۆ ترک و ئەمریکی بەشێ لەشکری لەدهاتنە و ترک ئەنەدڵ و ئەجنسی گێمایی هەیپەیوی نەکردە ویزارەتە بەڕێوانیە ترکی و دبێژێ ئەم ئەمریکی لەv هاتنە وێ هەرێمەکەوە کەتەگۆ کڕیدۆرەکەی ئاواکردن هەرێمەکە ئارام بەس ئەس باوەڕ دەکەم ترک او مشروعي خوا وي بيك بينن مشروعيش دسبيكا
پێدێک هەتیە هەرێمێدا گوتبێژن چێرابێ پێگەکە ینی هێزەکە نێزیکی پێگاکال سەر سینۆرێمە بمێنێ و خویاتی ئەمریکی ڕازی کردنا وەکە تێگوتن لە هاتنە حتا 40 کیلومتری بەرفەڕەح بوون و ئالیە دیڤەش دەربێسیە حتا کۆبانی وێ ئەف هەرێم حتا هانای بەحسکردن قامشل و هەرێمی دیژی بەشێک ژێبن باس ئەس بەهاردکەم ئەف گاv وێ ترک هەرێمی خنە بن کۆنترۆلا خۆدا و داخیانە وەزیرێ بەرەڤانیە دا خویایە ترک چ دخوازن دخالی ئەساسی دبێژێ یەکژێ هەرێمیش پێکاکاڤالاکن یا دووە پەنابەرێل ترکی ڤەگەرێنە ئەف منتیقا و ناوێت کنە هەرێمە ئارام ئەس بەهۆر دکم تشتێکی گەلێکی خراپش بووی کوردستانە سووریش بووی کوردی سووری هەکە ئەفرین دووبارە نەبێ باس گوهارتنەکە دموگرافی مەزن باشە برێز سیامەند ئەگەرم vekinin daxuyaniya we hûn wek şepêla pêşeroja Kurd li Sûriyê yanî tiştekî balkêş tê de heye we gotiye we amaje pê kiriye ku herêma aram yan jî herêma ewlah ya ku Tirkiye û Tirkiye dixwaze li Rojavayê Kurdistanê damezrîne ew ê nebe herêma aram li ser xelkê Rojavayê Kurdistanê metirsiya we ji çi heye وەکەم گوت مەترسیەوە پەنابەرێ لە سووری ڤەگەرێنە هەرێمێ و ڕاستی گوهرتنەکە دموگرافی چێبێ ئەس بخۆ نەدیژیمە پەنابەرەی سووری بەگەرنە سووری و کوردستانە سووریژی بەشێک سووریە باس دبن ترکادا و ترک هەرێمی ئیدارە بکن ئەف گەلێکی خەتەرە سیاسەتا ترکا العەفرینی خویا بوو هەکە بەری عەفرینی هێڤیە کەسنە هەبوون بڕاستیش پێدێ خلاص بن زڵما پێکاکا خلاص ببن و گەلەکات گوت بەلکی ترک باشتر بن بەس ترکا ئەسبات کرد بۆ سیاسەتاواناکێژ یا پێکاکا کێمای العەفرینێ نەباشترە هێڤی کە بچووچک هەیە بۆ ئەمریکی کار بن دەختەی لواکن بن چاودێریە ئەمریکیادا ئەو سیاسەتا العەفرینێ دووبارە نەبێ باس کاریسە هەری مەزن ئەوە گۆ بڕاستی خویاتکێ لەشکرێ ترک وێ دەرباسی کوردستانە سووری بن و خویاتکە ئەمریکیژی ڕازی کردنا و وەکەم گوت سەرگاوێتێ دمێنێ بڕاستی وێ لەشگەری ترک تەنێ دەرباس بن وێ ئەمریکی بچڕەنگی لە هەرێمە ئەمە بمێنن سەر سینۆر کوردستانە سووری باشە برێسیامەند تورکیە ئەمریکا بە چی ڕازی کریە حتا کو تو دبێژێ ئەوێ دەرباسی ڕۆژاڤایە کوردستانê bibin ئەو کەسێ بە هەوارد کرد و ئەمریکی ڕازی نەبن بڕاستی تشتێکی سیاسەتی فێم ناکەی ئەمریکی بەرجەوەندیە خۆت پارێزن ئەمریکی ئیرۆ بەرجەوەندیەوە بهتر بە ترکا هەنا پێکاکا و پێدێرە وتالی پێکاکا و پێدێ خزمەتە ئەمریکیاتکن بێ شەرت و مەرج ئەس بەهاوردکەم وێ دیسال وەکە ڕەقا و دێرە زۆر وێ غوڵانتی ئەمریکیا بکن وێ دژی داعش شەڕ بکن وێ هەرێمێ هەکەما بن وێ ئیدارە هەرێمێ بکن وێ خزمەتە ئەمریکیا بکن یەکش ئالیە دیڤە ترک هەڤالێکی استراتێژی گرنگنج ئەمریکیارەت حلفەی ناتۆدەنا و هێزەکە سیاسی ناودەوڵەتی دەورەکەوەی گەلکی گرنگ هەیە ji بۆی خاترێ پێکاکا و پێدێ ئەمریکی نەمستەعدن دامۆستانی خۆ ترکارە خراب بکن وش ئالیە دیڤە هەرێما ترک دخوازن دەرباس ببن ji ئەمریکیارە نەگرنگە بڕاستی یعنی ئەمریکی بەشێ سەر سینۆر بێژە هێزێ وای مەزن نینن هێزێ وای مەزن یە ئەمریکی هەنە لە دێرە زۆرێ و ڕەقانە و ژۆژا ڕۆژڤە خویا بود کاری سیاسی ئەمریکی و حتا ئاریکاریاش کۆمەلەیە سیڤیلە خویا بوو هەرێما کوردی ئاریکاری بێژەش بنینە دانێ بە ژمارەکە مەزنش هێزەی وای چەکداری لە هەرێما کوردی سووری هەبوون بهترێوا ڕەقا و دێرە زۆرن وەکەم گوتش لۆماشی خویا بوو تالی ئەمریکی وێ ڕێ بدنە ترکا وێ هەرێمێ بخنە بن کۆنترۆلا خۆش بووی خاترێ پیکاکانە مستعدن برێسیامەند بەرژەوەندیە ئەمریکا بە تەنێ بە قەسەدێرە شەرێ داعشی بوو و شەرێ داعشی بەداوی هات ئێدی نەها بەرژەوەندیە ئەمریکا بە قەسەدێرە نەما وسایە
وسایش روژا متگوت روژا پیوستی امریکا نبیج YPG PD PKK بیچ نبیل خودکن تالی PKK و بقول بن امریکی و پیشتاخو بدنوا و خیاد که ایرو هر دو وزارت برافانیا ترکی و امریکی لب هاتنا وی کاری بکن و خیاد که کمیته برس یامند از خوازم بیشتر زانبم جبر کو داخوانیا برافانیا ترکیه ده نهاتی اشکره کردن کول سر چل هفته کردن کوراهی یا ده هریما آرام و چند به تبی کو ناکوکی هنگ دیویژن 14 هنگ دیویژن 5 هنگ دیویژن 32 به نرینات ده امریکا و ترکیه لسر چند کیلومتران لهفدو کرنه و جکودری حتی کودری لخوا بگره او هریما آرام اف ندانه خویا کرن داخیانی خدا وکم گوت وزارت برافانی دخالی اساسی گوت نه بگراب هنابرا و نما بنا PKK الحریم اف هات نظمان وزیر برافانی ترکی ایرو هفبیوینک دایه و دور داد بیجه ام داخواز امریکیات کن حتی 40 کیلومتری بدنما از باورد کم امریکا را حتی 40 کیلومتر جیوه نمشکل به لشکری ترک درباس به وکم گوت جوار گرینگا باشوری کردستان سوری یعنی باشوری 40 کیلومتری جوار گرینگا در زور و رقا جوار گرینگا او دورید بهوریا و ده هیزی داعش معنا او منطقه عرب جوار مهمه سیاست اخوا افضل بهتر گرانبون خصنا به حریم ده و نهریم کردستان سوریش برولوجی از بهور ترک و امریکا حاضر بن حتی 40 کیلومتری بخنا بن کنترولا ترکاده بس وکم گول لف هاتنا کمیته که خبر آوا بکن و اف کمیته و بریاری بستینی چه رنگی اف هریمان آوید کنه هریما آرام آوا بن کیجان لشکر کنترل به اداره چاوری آوا کرن چقا فرح به درجبونا و هریمی چقاس به اف حمود و کمیته ایرو بریار سر هاتنا ستاندن و اینا گفتگو کرن باشه برز سیامند داخلینی و ده و بحثا صيغتان كريه و بحثا چاريان كريه متخوازن تجمرا بهرگلی بحثا وان چاريان بکه از بهارد کم اف پیشنهاره مهنکی درنگد هیواسیه ده پیشنهاره که نیزیکی وی مکربو گره که هید دسپیکا سالی ده تفگرا سیاسی کردی یعنی ده آلی اساسی هنه یک جی پیدی آلی کی و گره که پیشنهارن کربانه گو براسی ترک رازی کربانه و پیشنهاره که اساسی کربانه گو او مستعدن خوش حریمی وکشین او پیشنهاره کرن بس 5 کیلومتر امی تسلیمی ترکا کن خیابو ترک وی قبول نکرن مسئوله کی اساسی وی روشا ایرون تیدا PKK و پیدیش آلی دیوت بهوریان ده انجمنان اجتماعی یا کردیجی که ماسی کرن اف پیشنهاره ایرو مکریه یعنی یا هیواسیه جی وكم بونيزي كي ليبو مكر جرك انجمنان اجتماعي سركار كربانت كالي خوي دبلوماسي دا دانوستان خدا جرك يعني كالكي كار كربانا از بينم هناكي قلس بود في كاري هذا اجبر ايرو يعني اف دو شغلي 4 5 هيبا خويات كي ويتر درباس ببين وجرك بيشنيارنا هاتبانج علي تبغرا كردي جو ترك رازي بوبانا وكاريبانا بيدي وامريكا جي رازي بكن اغنكر بس ازي مسر برسات هيك جي بيشنارا ما او افهري ما ارام براس دي ارام به هجابي افنابي ارام لي بكن في 570 كيلومتر دريج بوناوي بي وفرح بوناوي ناكي سوه 5 كيلومتر امزان نحمو هرمي كردي دكفنا بندا بس عفرين جيد نافديا بس از باورد کم امنی کارن زیده 305 کیلومتر دعو بکن جبر نزیک عفرین امزان حلبة و امنی کارن بیجن حلب جی بش کجیگ و ام دعوا زیده 305 کیلومتر بکن بکوی وی هرمی جالی دیو دوی لشگری ترک بهوريا ما دي بيشنياري دا خوش عفريني زوفك شينن جبوي اوجي ببي بشكل جوي هريمي ياس خلاصيا مقال كريا دي PKK وحمو هيزي نيزيكي PKK خوفك شينن هريمي جبر سببك اساسيه ودوي ام جدي بكرن ترسات ركاغوج او لهيا خوي نتويد ترسن حتى PKK شركي جكداريت كي التركي مستحيل ترقبول بكم هيزك نيزيكي ناكي سر سوري سينوري سوري بمني
آلية دي ما قوتيد في أظهر مها لشجريد بين كنترولا أمريكية فرنسية وبريطانيا بيد في أو حمايتها وبكن حتى وقتكي دوي وقتي أو حمايتها في هريميتكن دوي هريم دوی اداره کنو وری آواکرین امزانن جبوی اداره وری آواکرین دستورک لازمه و انجمنان اجتماعی کردی 2016 دستورك جبوي كردستان سوري تشيكربو ماغوتي افكاري دبي بنجهك جيرا جالي ديفا دخوازامش حكومتا الماني او اريكار بيجبوي اف اداره هاوري افاكرين كسي بروفيشنال لازم برا لازم دفي تخلكي فير بكي تشاوا اداره كديمقراطي حمو ما في حمو كسي بهاريزي تشاوري افاكرين تدريب الشرطه وقالك تشتيدي ماغوتي قالك كيتيا اوروبا والمان دخواز في بكن اف نقطه اساسيه بس از بهورتكن هناكي درنگا گرک اجمیش و مسر في کار کربانا کاری خوی دیپلماسی ده ام هناكي باشمان باشه برز سیامت پرسامنیا داوی او ما ترسیا پیک اینا اپراسیون لشکری زیده دبن هون چاوا چارا نویسا روجالات یانجی روجاوای کردستان و چاوا به بشش کوبانی حتی دیری که و همان سیناریو عفرین دوباره به یان دنر رواده و اپراسیون سفکتر به و چاوا به از باور کن گلک تشتهنا ببن یکجی پیگاکا و چی سیاستی بکی ام زانن پیگاکا پیلات حالی خندقه آباد که و هک براستی شر بکی و سینوریا عفرینی دوباره ببی و او بشي ديجي خراب بي وكا عفريدي جالي دي فا همان بن بيكرن اللي داريجي ورن بيك انين بريز سيومان همان بن بيكرن ورافاندن وكريارن العفريني تشي دبن لوي دافريجي ورن دوباره كرن سرد مني براستي يعني دورة أمريكية ويش بيد في هريمي ده بس از بحث سيناريو متخصص از بكم برساتا بس بدون يكجي وكم قوت سد مني بيكاكا ويش كي ويشركي يعني ويخوفكشيني براستي بس د علي هنا يعني حتى انها سياستا بيكاكا نخويا جالي خندقة عباد كيش علي دي وجدها كادري خوي سياسي قنديل دكشين هجبارة كمازن كادري واي كردستان ايراني جدهدا ودكشينا قوتنا ناكي دوي ونخوفكشين هرنا كردستان عراقي عفريني جي افكرن بس نما ناوي ناكي شرناكن ازهي فيتكم قوشرناكن جبر زانن سرناكفن ديجي تركا شربكن جالي ديفا سيناريو عفريني دوباره نابي تركا وغريداي وامريكا وغريداي راستي وي امريكي بچرنگي اف كوميتا تشيكرن وي دورا واناكي تشبي وي الهريم منين يعني براستي تسليمي تركاكن هكا تسليمي تركا كرن ولشجري أمريكي دوی هریما لشجري ترك درباس ببن نمينن ترسام أو براستي عفرين دوباره ببي رفاندن بن بيكرنا ما في مروفا جهرنا ديموغرافي أول تشتي هري خطر بالشجري عرب أف جروبي تندرو واناكي درباسي هريما ما بكن وأف مشكلة كجلكي مصنع قالك ساس جبو سيامند حجو برز سيامند حجو سروک شپلا پیشروجا کرد لسوریت کوت میوانیم بو دو سال و بهتری 4 ماهان لسر رواندنا فؤاد ابراهیم اندام خوجهیا دیرکه یا انجمن اجتماعی یا کردی لسوریه لسر دست چکدار پیده در باز دبن و تانا چارا نویساوی ندیاره فؤاد ابراهیم اندام خوجهیا دیرکه یا انجمن اجتماعی یا کرد سوریه تانها چارا نویساوی ندیاره جدما کو پیده د سلاتا دورن کردی جرجیم ورگرد پشتی شورش سوریه به پروسه که پلان کری خباتکار و چالاکوانین کرد ین دیجی رژیم و خودی باندورک برچاو ده جواک و شورش ده کرنا ارمانچ یک جوان لهنگان فؤاد ابراهیم بو
فؤاد ابراهیم gelek caran rastî astangiyan ji aliyê rejima Basa Sûrî û PYD ve hatiye. Cara dawî di 24 Adara 2017 de li ser destê PYD baskê PKK li Sûriyê hata revandin û binçavkirin. Ji dema binçavkirina wî ve tu agahî li ser tunene caran vîs nediyar e. İbrahim di salên heşteyî de tevlî tevgera siyasiya Kurdî li Kurdistana Sûriyê bûye. Ji kesên pêşin bû ku beşdarî xwepêşandanê li dijî rejima Esed li bajarê Dêrikê kir. Piştî damezrandina Encumena Niştimaniya Kurd li Sûriyê. İbrahim bû endamê wê di dema damezrandina desteya bilind ya Enekesê de ji endamtiya emîndariya giştî ya Enekesê re hata hilbijartin. Di dudûyê meha dehan sala 2016 de PYD İbrahim revand ji ber beşdariya wî xwepêşandanekê de li hevdeyê mehê de ji heman salê ew serbest berda. Lê gef bikuştinê lê xwarin. Eger dev ji karê xwe siyasî bernede, lê Fuad dev ji bawerî û karê xwe siyasî berneda û karê xwe berdewam kir. Taku di 24 Adara 2017 de li ser destê PYD baskê PKK li Sûriyê li Dêrikê hata revandin. PYD mukur naye ku Fuad li bawê girtiye û guman û eger heye Fuad ji aliyê çekdarên PYD ve di zindanên wan de hatûbe terorkirin. Xebatkarê Kurd Fuad İbrahim ku yek ji endamên serbixwe bû di Encumena Niştimaniya Kurdî li Sûriyê de û nûnerê tevgera ciwanan li bajarê Dêrikê bû. Di zindanên PYD de raserî îşkenceyeke tund hatibû û ji ber wê yekê 5 caran hata rakirin ji bo nexweşxaneyê û rewşawiya tenduristî bi yekcarî têkçû bû. Tevî wê yekê hîn bêguneh di nav çar dîwarên PYD de ye ango tinê xuda caran vîsawî dizane. Fuad İbrahim bi temenê xwe di 10 saliya pêncan de ye. Xêzandar ew bavê 8 zarokan e, 3 kur û 5 keçin. Li gel dayîk û hevjîn û zarokên xwe li gundê Şekirxaç 2 mah û ji dema revandina wî ve rewşa zarokên wî pir xerab e. Ew li gel dayîka xwe li gundê Şekirxaç yê ser bi Dêrika Rojavayê Kurdistanê ve dimînin. Jê dera debara jiyana wan jî tenê dahatên bexçeyê wan e ku ew jî debara jiyana wan nake kêmtirîn pêwîstiyên jiyana rojane dabî nake. Xebatkarên Kurd yên Rojavayê Kurdistanê bêdirêjiyahiya xebata xwe ji aliyê rejima Sûriyê ve her wiha piştî radestkirina herêmên Kurdî bo PYD ji aliyê çekdarên PYD ve jî raserî girtin, zindankirin, îhane û eşkengeyê hatine. Şûna eşkenceyê li ser laşê hin ji wan girtiyan ta roja îro wek bilgeyekê diyar e. Tanha xebatkar, serkirda û çalakvanên Kurd wek Behzad Dorsan, endamê polîtbîroya Partiya Demokrata Kurdistan Sûriya herwiha çalakvan Emîr Hamid bi dihan ji xebatkar û çalakvanên Kurd li Kurdistana Sûriyê ji aliyê PYD ve binçavkirîne caran vîs nediyar e. Alî Umar Dehema 24 demejmêrên borî de 4 teqînan bajarê Reqqayê hejandin. Di encamê de hejmara qurbanî navbera kuştî û birîndaran de ketin. Ji derên xwecihî ji nava bajarê Reqqayê ragihandin ku di kêmtirî 24 demejmêran de 4 teqîn li bajarê Reqqayê hatin rodan. Teqîna yekê biriya bombeyeke çandî li nêzîkî nexweşxaneya Reqqa ya Niştimanî hate encamdan. Di encamê de hejmarek birîndar ketin. Teqîna duyê li devera Berîd Eldir'iyê roda û ziyan bi tenê madî bûn. Teqîna siyê li nêzîkî barageheke Qesedê hate encamdan û hejmarek kuştî û birîndar ketin. Teqîna çarê li devera Cami'a Nur hata rodan. Di encama wê teqînê de jî sivîlek jiyana xwe ji dest da. Ji derên xwecihî ji nava her du gundewarên Idlib û Hemayê ragihandin ku rejima Esed û Rûsya piştî ragihandina rekeftina Agirbestê li Idlibê roj bi roj her du alî êrişên xwe li ser deverên li Bakurê Sûriyê gurtir dikin. Herî dawî jî encamdana komkujiyekê li bajarê Xan Şêxûn ji aliyê balafirên şer yên Rûsî ve. Cekdarên rejima Esed û Rûsyê de armançkirina Bakurê Sûriyê de berdewamin ya herî dawî jî encamdana komkujiyekê li bajarê Xan Şêxûn li gundewarê Idlibê ku hejmarek kes bûne qurbaniya wê êrişê. Ji derên xwecihî ragihandin ku careke din rejîm û Rûsyê dest bi êrişên xwe yên esmanî li ser bajarê Idlibê kirin bê taybetî bajarê Xan Şêxûn ku piştî Nîvroyê balafirên şer yên Rûsî zeviya kefirtabê li nêzîkî bajarê Xan Şêxûn li başûrê gundewarê Idlibê bombebaran kir. Di encamê de malbatek bi temamî ku ji 8 kesan pêk dihat hatin kuştin û termê wan ji bin kavilan ji aliyê tîma berevaniya sivîl ve hate derxistin.
Çalakvanên di nava gundewarê Hemayê jî ji alî xwe vedana xuyakirin ku direngiya şevaborî rejîma Esed bi bermîlên teqîner bajarê Morek li gundewarê Hemayê kira armanc serbarkirin ku di encamê de 4 sivîl canê xwe ji dest dan û bi dehan birîndar ketin. Eman ji derê da zanîn ku hejmara gundên bi ser bajarokê Corîn li Bakurê gundewarê Hemayê bi taybetî gundê Elcîd bi zêdetirî 20 mûşekan hate armançkirin ji aliyê rejîma Esed ve di encamê de sivîlek hate kuştin û 3 kesên din birîndar bûn. Eroha li gundê Selîmo jî rejîm bi 8 mûşekan ew gund kira armanc di encamê de jineke hate kuştin û 3 kes jî birîndar bûn. Eman çalakvanan eşkere kirin ku piştî binpêkirina agirbesta rawestandina şer li devera kêmkirina astê şer li Idlibê ji alî rejîma Esed ve rejîm û Rûsyê roj bi roj û êrişin xwe li ser bajar û bajarokên gundewarê Idlib û Hemayê gûrtir kiriye. Bi taybetî bajarê Morek, Kefirzêta, Latamnê, Xanşêxûn, Wilhêbit û Bidama ku di encama wan êrîşan de rojane qurbanî navbera kuştî û birîndar dikevin. Wezareta Berevaniya Amerîka eşkere kir ku rêxistina terorîstî ya Daişê li Sûriyê derketiye û li Iraqê bi hêz bûye. Piştginerê giştî bi Pentagona Amerîkî ragihand ku di her du mehên 7 û 8 yên îsal de rêxistina terorîstî ya Daişê li Sûriyê dest bi kiryarên terorîstî kiriye. Li Iraqê rêxistina terorîstî kariye hemahangî di navbera çekdarên xwe de li Iraqê û Sûriyê durust bike. Her wiha Pentagona Amerîkî got ku ji ber lawazbûna çekdarên rejîma Sûriyê û hêzên Iraqî rêxistina terorîstî ya Daişê kariye careke din xwe rêk bixe. Yekîtiya Ewropayê alîkariyên darayî pêşkêşî penaberên Sûriyê li Tirkiyê kirin. Duh sêşemê Komisyona Ewropayê di daxuyaniyekê de ragihand ku Yekîtiya Ewropayê alîkariyên darayî bi qasî 127 milyon euro li jêr programa alîkariya civakî ya Tirkî û programa xwarinê ya navdewletî ya serbinetewên yekgirtî ve ji bo piştevaniya penaberên Sûriyê yên ku li welatê Tirkiye dimînin terxan kiriye. Heman daxuyanî eşkere kir ku ev alîkarî wê li ser malbatên Sûrî yên pêwîstdar ku di rewşa parastina navdewletî û ya demkî de dijîn dê werne belavkirin. Komisyonê eşkere kir ku alîkariyên darayî yên ku Yekîtiya Ewropayê pêşkêşî programa navhatê kiriye ji bo piştevaniya penaberên Sûrî yên ku li Tirkiye dijîn ta niha gêştiye 125 milyon euro. Belê temaşevan hêja bi vî awahiyê em giştin dawiya bultena xwe lê dubara serûçe em ê bi bîra we bînin. Li bajarokê Tirbespiyê Rojavayê Kurdistanê teqînekê rûda. Di encamê de ziyanên canî û madî hebûn. Xulûsiya kar dibêje civîna Tirkiye û Amerîka derbarê navçeya aram de erînîne. Nêrîna Amerîkî dixwazin navçe mesafeta Matirsiya xelkê Rojavayê Kurdistanê ji dubara sînaryoya Efrînê re heye û banga herêmeka ewleh dibin serpirêştiya Amerîka de dikin. Derdora 2 sal û 5 heyvan e û Fuad İbrahîm ji aliyê PYD ve rivandiye û ta niha tu agahî li ser wî tune ne. Her şad û bextewar bin.